And get your hand off my hip and kiss my lips, kiss my lips, kiss me all over. Are you gonna take that risk? Take that risk? السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب؟ ان شاء الله بخير. وياكم احمد من قناة Game of Falcon. رجعنا لكم بحلقة جديدة من لعبة جديدة، وهي لعبة Free Fire، لعبة شبيهة ببوبجي طبعا. تلبية لطلب يوميات كينج، ودعموه بدربكم اذا شو اسمه اذا حبيتوا. okay، female، male، شنو female؟ مو عيب نختار male. okay، شنو network؟ ماكو شي، لازم اختار nickname. nickname نسيت شنو، نسيت. okay، فالكون. اي، okay، يوروبا. okay، يوروبي، يوروبي. هذا اسرع server، نختار ال server. okay، طبعا هاي الواجهة الرئيسية، طبعا نفس، اعتقد نفس الواجهة مال بوبجي. هنا عندنا ال story، شو اسمه، lock royale. شنو lock royale؟ هاي هنا اضافة صديق، rank، وهاي السوالف تعبانة منه. على جهة اليمنى هاي شنو؟ هاي مال هدايا وهاي السوالف. زين، شنو بعد عندنا؟ اي، طبعا هاي اللعبة تحدثت قبل فترة، تحدثت يعني. فالكون، فالكون IQ. هذا هنا الحساب مالنا. هاي خلي نشوف ال story، نجرب ال story. for you، يقول لاجلك. شنو لاجلك؟ هاي هالنوبة new و fashion و loot، مدري شنو loot great. لا والله، اوه، ملابس كاس العالم. هاي ملابس كاس العالم، ملابس كاس العالم. اعتقد هاي اضافوها بالتحديث، ملابس كاس العالم. وهاي هم بس غاليات، ملابس جديدة، ملابس مال بروسلي، مال باندا، هواي سكنات. اوه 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 اوه، شوفوا بروسلي، شوفوا بروسلي، شوف هاي بروسلي، شوفوا بروسلي شنو عندها. عندها كتاكيت على كتافاتها. هاي شنو عندها؟ او ما عندها شي. هاي شنو عندها؟ okay، شي ما عندها. هاي شنو عندها؟ هاي ما عندها شي. ابو العبد، ابو العبد، والله يعارك. okay، هاي سكنات بس كل من بفلوسه. هاي المهمات عندنا هنا، المهمات، المظلات، هذول ما مفتوحات. خلنا ندخل هاي كلاسيك. هنا انماط، اعتقد انماط لعب classic، death race، death race هذا جديد على ما اعتقد، جديد نزل بالتحديث. وهذا rush hour، rush hour هذا اعرف بس بيها انماط لعب، طبعا بيها انماط لعب. خلي ندخل gameplay. okay، هاي هنا اول بدايتنا طبعا باللعبة، اول بدايتنا باللعبة. تحكمات، هاي يركض سريع، هذا يطفر، هذا يقعد، هذا يزحف، هذا يزحف. بعد شنو عندنا؟ اوه اوه اوه، شنو هالطوبة؟ شنو هالطوبة؟ شلون نلعب طوبة؟ اكو طوبة. طبعا من جهة الأسلحة. okay، اضرب اضرب. هيك لازم. okay، بدينا بالطيارة هسه، بدينا بالطيارة. هاي اعتقد بيها خريطة واحدة، بيها خريطة واحدة. خلينا نشوف جماعتنا هنا، هنا. يلا شنو؟ طفرة طفرة، يلا ننزل وياهم، ننزل وياهم. okay، طبعا النزول يختلف Free Fire، النزول يختلف عن النزول مال بوبجي. ننزل بلوحات تزلج واشياء. اكو ناس يعني يعرفون هاللعبة، لاعبينها، بس اكو بيهم ما يعرفونها. هذا سبب احنا جاي نشرح عليها او نحكي عليها، جاي نسولف عليها. okay، خلنا ندخل منه. حلو، عشت ايدك، عشت ايدك. يلا شنو؟ شلون ناخذ هذا الاسلحة؟ هاي الاسلحة هنا طلعنا. okay زين، شنو طلع لنا؟ مسدس. حلو. هاي هنا شنو طلع لنا؟ بعدين نشوفن بالجنطة. هذا اعتقد AK AK AK. حلو، مسدس ثاني. Et pourquoi quand vous êtes pas avec nous ça marche pas خذينا ça؟ شغلات. Oui, bah on a déjà fait un tour par le هسه coup. حاليا Ah bon؟ احنا هذا الوقت مال الدائرة. Attends, on prend la voiture à 4, oui. Oui mais ال safe zone. Ouais, au pire, prends deux voitures, c'est bien deux voitures. Non, moi je vais prendre la voiture. ما نحتاج هذني. okay، اكو صار، اكو غريب. Mais viens me chercher Paul, j'ai fait exprès de sortir de ma voiture pour venir vers toi. Bon, bah il vient pas, tant pis. اكو غريب على ما اعتقد. Les وين هو الغريب miniatures بالضبط؟ de Jean-Pierre Foucault. Viens, عمو viens, زعتور. vite, mettez-lui des petites têtes. من هذا الاتجاه. Tu vers le rocher. هذا الاتجاه، ذاك شفتك سمير. لا، شنو صار؟ سمير لا لا، سمير لا لا لا. Moi j'ai un sniper. عبالي مثل بوبجي. Boum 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 boum. انا عبالي من هنا يرمي على هاي الجهة. Je suis là, je suis là. متعود على التحكم مال بوبجي. Lesquels؟ طلع ما يرمي. ها، وين هذا الرمي؟ اكو رمي. Allez go go go. Zone. شكو هنا؟ ماكو. يقول warning، شنو warning؟ Safe zone، شبيها ال safe zone؟ ها شنو؟ Du mieux sol. شنو هاي؟ Okay، طبعا شباب، اول مرة العب اللعبة، هذا السبب راح تشوفوني noobي بيها، noobي بشكل مو طبيعي. اكو رمي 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 رمي. وينهم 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 شباب؟ انسوهم والله والله. خوش خوش خوش. شنو هالسيارة؟ اصعد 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 وياهم. شنو هالسيارة هاي؟ Tu fais quoi؟ On t'attend tous. Il y a que trois places. Mais هاي شو اسمها؟ ستوتة هاي. Visez des mecs. كي احنا بالسيارة، شلون اطلع راسي؟ ما يطلع. Non mais viens. لحظة لحظة، شنو هاي؟ On aille, لك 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 لك. d'autres. Des mecs là. Théo, t'as une voiture au milieu du village. Oui. انزل، طفرنا من السيارة. اجي اشوف احد. Oh my god, c'est drôle. صعدوا وياك زر ابو تبي. Oh, arrête de bouger. زر ابو ام، شنو هاي؟ Oh là là, le 2v1. تعال تعال خارة. J'ai pris 50 HP en 2v1. ابن الثول واقف. Pendant ce temps, Théo ne voulait pas rentrer dans la voiture. نمشي. Casque level 3, petit تعال level. عمو. Alors moi je suis quoi؟ Je vais te dire. اوه، انا ابغى اسوق. Moi je امشي، انا اسوق. level 2 أول مرة et أسوق. machin level 1. تصعد لو لا؟ تصعد لو طايزك؟ Attends, c'est level 3. تصعد لو طايزك؟ Il y avait un pote là-bas. Ouais, je crois que c'est celui. لا يحرق كبير. Non. Non, mais c'est pas grave, prends, vas-y. هذا شنو عنده؟ Théo, ta voiture elle va exploser. ما عنده شيء. هذا شنو هذا؟ Tu vas être vénère. هذا ما أدري. شغلات غريبة بيها. تعال خالي عمو الزعطوط. تعال وياك وياك وياك، صاعد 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 وياك. يلا توكل بالله، توكل بالله. طبعا الخارطة مالتنا جاي تصغر. Monsieur, évitez les explosions. Théo il s'est pris la barrière. Évitez les explosions. الشيء المو حلو بيه انه من انا اصعد السيارة بعد ما اقدر ارمي. Théo, je peux pas venir te chercher. يعني مو مثل بوبجي. شنو هنا؟ Drop. هو خلينا نشوف شنو بيه، نشوف شنو بيه ال drop. Open. شنو؟ لك ال drop، افتح ال drop زرار، افتح ال drop، افتح ال drop. Pousse, il est mort. وين افتح ال drop؟ هذا انفتح من وحده. شنو الشباب؟ والله هذا بدل هذا. هذا شو قال؟ T'es prise la carte. هذا شنو؟ Mais Théo, والله viens. هذا. لحظة لحظة لحظة، اكو رمي اكو رمي اكو رمي اكو رمي. وين؟ منين هذول؟ منين جاي يرمون؟ والله ما ادري منين جاي يرمون. شنو قتلونا Il a قتل؟ compris que je nous lançais les litchis. Il l'a pas. Non, je bug, non. Sauvez-moi. تعال هنا تعال. On va sauver Zoé. Elle est où? Arrête de bouger, Zoé. Je peux pas te soigner. يلا قوم. وين الرمي؟ وين Oh, الرمي؟ le mec, il commençait à m'attaquer, je suis arrivé, hop, balle de sniper dans la tête. Qu'est-ce que tu as fait, hein? On est à deux. Eh ben, tant pis pour toi. Oh, merde. هنا drop. Ouais, alors, fais gaffe, لازم نضرب الجماعة. il y a un mec. Il y a un mec dans les maisons. هذا هناك هناك هذا. طيح طيح. طيحنا اثنين. Ok, tant pis. Je quitte normalement. Ok, j'ai vu, mais fais gaffe. Fais gaffe. قتلت واحد، يلا زين. Non, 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 non. Allez, bon, fin. طبعا عرضنا لكم اللعبة ولو النوبية، بعدنا ما شايفين الوضعية شني ما شني. زين قتلنا لنا واحد هيك بالصدفة، احسن ما نطلع بحصيلة واحد، يعني مثل ما يقولون عصفورا في اليد ولا 10 فوق الشجر. طبعا هاي كل الموجود باللعبة. اللعبة حلوة، رسوماتها حلوة، اشكالها حلوة، حتى بيها اضافات واشكال جديدة، بس خارطة واحدة هاي المشكلة، خارطة واحدة بيها انماط هواي. طبعا راح نلعب، راح نسوي لنا حلقة ثانية عليها، حلقة ثانية، فيديو ثاني ممكن بقية الانماط. okay شباب، الى هنا ننهي الحلقة من لعبة Free Fire. مع السلامة، bye bye. ولا تنسى مشاهدة آخر 4 مقاطع.